ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے کندھکوٹ میں خبر دیندا ہوں تا کندھکوٹ ویجو لشکر خان سہرياڻي مرکزی امام بارگاه وادی عباس میں ست محرم الحرام جے ڏهاڙي تے علم پاک کڈیا ویا جڏہ تا مختلف امام بارگاهن جا قافلہ مرکزی امام بارگاه وادی عباس میں گڈ تھیا ان موقع تے گادی نشین سید غلام رضا شاہ مولوی سید غلام باقر حسین شاہ بن میڈیا سان ڳالهائيندي چيو تا پهرين محرم الحرام ڏسندي هي شبيل جو نياز ۽ خيرات پڻ ڪندا آهيون هر رات جو سينا زني وارو پڻ ڪندا آهيون هنن چيو تہ ڏهين محرم الحرام جي ڏهاڙي تي امام حسين کي يزيدن شهيد ڪيو جنهن مٿان اسين بيشمار لانتون ڪيون ٿا جڏهن تہ نگر جو بندوبست ڪيو ويو ان موقع تي سيڪيورٽي جا انتهائي سخت انتظام ڪيا ويا هئا مزيد خبرون ۽ تفصيلات کي لئي وزٽ ڪريو هماري ويب سائيٽ www.awaminewshd.com